السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست محمد رمضان تے تساں ویہدے پئے ہو آدی سرگل ٹی وی۔ دوستو، اڄ اساں موجود ہاں حافظ محمد رمضان صاحب کول۔ انہاں نال گفتگو شروع کرݨ توں پہلے میری گزارش انہاں دوستاں کہ جئیں ساݙا یوٹیوب چینل اڄے تک سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفکیشن تہاݙے تک پہنچدا رہوے۔ دوستو، حافظ محمد رمضان صاحب خان برادران دے کافی کلوز فرینڈ ہن تے جاوید خان صاحب آکھے کہ اڄ انہاں دی گݙی انہاں گھدی ہے تے انہاں دی مبارکباد تے ویݨا ہے۔ اڄ اساں کوئی دوست احباب تے خان برادران ساݙے نال موجود ہن، انہاں دی مبارکباد تے آئے ہاں۔ السلام علیکم حافظ محمد رمضان صاحب۔ وعلیکم السلام بھائی جاوید، کیا حال ہے؟ خیریت؟ محترم، ہک تاں سب توں پہلے جناب تہاکوں ڈھڳ ڈھڳ مبارکاں ہوون اس پجارو دیاں۔ خیر مبارکاں، thank you, thank you. ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Bundle of thanks. Very good. اڄ تاں حافظ صاحب انگلش، ماشاءاللہ۔ تینوں پتہ ہے اساں انگلش میڈیم تاں ہاں جو صحیح۔ ماشاءاللہ۔ اے ماشاءاللہ کتھوں دھاݨا گھدا نے؟ اے گݙی خان جی کے نا شوق ہئی ذرا جھکے ماڈل دی سن۔ تے پتہ لڳی تے لبھ ڳئی اپݨے لوکل نمبراں دی، سرگودھے نمبراں دی۔ اچھا۔ ملک دی خدمت واسطے۔ ٹھیک ہے۔ کیونکہ تہانوں پتہ ہے کہ آدی سرگل تے سیاسی مارکہ یا جتنے ایم این اے، ایم پی اے ہن، انہاں کوئی ایمبولینس دا انتظام تاں کیتے کونی، نالے نالے سواری چاہیسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے نال نال مونگ چائی رکھسی۔ اچھا۔ ہاں، تے وت ملک دی خدمت کرنی ہے۔ عمران خان نوں اللہ دی ذات حج کراوے، وت او پٹرول تاں اونجے سستا کر چھوڑے۔ ہاں۔ او ٹینشن تے ہے کونا۔ جی ہاں۔ تے وت الحمدللہ نواز شریف ہوراں تاں وی اچھے ہن، بہرحال عمران خان انہاں نال بہت اچھا ہے۔ ٹھیک ہے۔ جیڑھا اس ٹائم تقریباً کوشش کریندے پئے 100% بھئی 200 توں کراس کرائیں۔ ٹھیک ہے۔ پٹرول نوں ایوریج وت تینوں پتہ اڳے گݙیاں دی چنڳی ہوندی۔ اچھا، تے اے گݙی کتنے ݙیہاڑے ہو ڳئے تساں گھدی ہے؟ اے گݙی یکم دی گھدی ہے بھائی جاوید۔ یکم تے لئی ہے بھائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے دھاݨا تساں جیڑھا کیڑھی جاہ توں ڳول آندا، علاقہ؟ اے بھائی سرگودھے چوں باقاعدہ ایدا ایکسائز چوں اساں ویریفیکیشن کروا کے اپݨا لکی نمبر ایدا اپݨے موبائل نال سسٹم میچ کروائے۔ بھائی سارے دوستاں دی مہربانی، صفدر صاحب وی آ ڳئے، ملک حیات اعوان وی آ ڳئے، بھائی ٹھیکیدار سلیم صاحب، سارے دی مہربانی یار، جیڑھا تساں اتنے ساری حوصلہ افزائی کیتی خان جی۔ جی ہاں۔ تہانوں پتہ ہے کہ اڄ کل تاں پی کے ٹی دی مبارک کوئی نہیں ݙیندا، اساں 84 دیاں مٹھائیاں پئے کھانے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ صاحب تہاݙے نال نصیب کرے۔ بہت اچھا فریم۔ صاحب، ہک ڳالھ دی مینوں سمجھ نہیں آئی۔ ݙسو۔ اے تساں ٻلا ہے کہ شیر ہے، اے کس واسطے اڳوں رکھی ٻیٹھے ہو؟ اے یار، اݙر بس بھائی حیات ہوراں دے دیرے تے ڳئے تے ٻلا پسند آیا، بھائی حیات اور سیرس، میں آکھیا چلو لئی وینے ہاں۔ نہیں، اے تساں اتنا اڳوں جو ٻاہیا اپݨے۔ اے حیات the friend ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اے حیات the friend ہے۔ تہاݙا ڈرائیور گݙی دا کون ہے؟ ساݙے کول ڈرائیور ماشاءاللہ اساں ملک فاروق دی منت کیتی ہے، بندیال دے ساݙے کول آ بھئی تساں بڑانا ہے۔ اچھا۔ اڳے لئیے جو نائٹ چلیندا ہے لاہور۔ اچھا۔ تے اساں بڑا کوشش نال منگا کے تے اساں آکھیا کہ ساݙی گݙی تہاݙے وکھرا نہیں چلدی، او گݙی نوں یوز کریندے پئن۔ ٹھیک، ٹھیک ہے۔ بغیر موبائل دے۔ نہیں، تے ڈرائیور ہݨ تہاݙے کی جمع تفریح کڈھ کے ݙتی کھلا ہے؟ جمع تفریح کونی جی، کہیں سواری چا لینے، کہیں کوئی مریض چا لینے۔ مریضاں دی سہولت ہے وچ؟ ہاں، نہیں، نہیں، ایمبولینس دی زیادہ استعمال کریندے پئے۔ اڳلا تاں انجن سیز ہو ڳئے، مریض چاہیے۔ عملہ الحمدللہ ٹھیک ہے، ساݙے کوئی دو ترائے فریم خان جی الٹریشن تھیندے پئن، ہک گݙی موجود آ ڳئی ہے ٻاہر تہاݙے سامݨے۔ ساݙی اپݨی ذاتی کوشش ہے کہ اساں 100، 110، 84 گݙی بݨاوݨی، جھکے ماڈل۔ کیونکہ وت ساݙی اس توں بعد تیاری ورکشاپ ہی اپݨے بݨاوݨی، مستری اپݨے لاوݨے۔ ٹھیک۔ باقی الٹریشن دا سامان جھکے ماڈلاں دا ساݙے کول دستیاب ہے، اگر کہیں بندے الٹریشن کراوݨی ہووے۔ ہاں، ٹھیکہ بھائی اور ٹھیکیدار ہن تے وت اساں اتوں انہاں دا کوئی تھوڑا جیہا پٹ آف کرساں۔ اچھا، پٹ آف۔ ہاں۔ گڈ حافظ صاحب۔ اچھا، حافظ صاحب، تے گݙی ہݨ کتنے کوئی پیسے جیڑھی ݙیہاڑ دی آئی ہے، کمائی کھلوتی ہے کہ لوائی کھلوتی ہے؟ گݙی بھائی تقریباً اساں یکم توں چلائی ہے، گݙی کوں 7500 کمایا تے 42,500 روپیہ گݙی تے خرچہ۔ 42,500 لڳ ڳئے۔ 42,500 لوائے، بہرحال گݙی دا قصور کوئی نہیں، گݙی تھوڑیاں ݙیہاڑاں چلی، بچت تاں اپݨے تقریباً ٹھیک کر ڳئی، 7500 روپیہ۔ ہاں، تے گݙی ٹھیک ہے ماشاءاللہ۔ انجے سوہݨیا جیہا کو سویرے حرکتاں مرکتاں کریندی ہے۔ حرکتاں اڄے تک تاں کوئی پنج ست بندے سݙݨے پوندے ہن، تقریباً مہینے توں بعد ہک درجن بندے دا استعمال جوڑنا پوسی۔ اچھا۔ یہ ہک دو چنڳے گدھے نپݨے پوندے ہن بھائی، سٹارٹ کرنی ہے۔ سٹارٹ the بڑا مسئلہ ہے گݙی نوں۔ ہاں، دھند دے موسم ہے۔ اڄے تاں حافظ صاحب ٹھنڈ کائی نہیں آئی، ٹھنڈ آئی تاں کی بݨسی تہاݙا؟ نہیں، اساں ٻالݨ دا انتظام ہی کریندے پئے ہاں۔ نالے دے بھا ٻال۔ سیک ݙے کے دا۔ او گݙی دا قصور نہیں یار، پراݨے ماڈل نے واتے نہیں یار ہی کرنا ہے۔ اچھا۔ ڈرائیور تہاݙا ٹھیک گزارا کر رہے؟ ہاں، ڈرائیور ٹھیک ہے۔ کتنی کو بچت نے ماشاءاللہ آندی ہے؟ بس بچت ٹھیک ہے یار، حوصلہ افزائی دا تہاݙا بہت بہت شکریہ یار، تساں بڑا لائک کیتا سن۔ اچھا۔ تے اتنی خوشی ہوئی ہے کہ اساں یار آ کے اس دور میں آ کے تساں سارے آ ڳئے ہو۔ مبارک ہی ݙیواں، چلو تے شغل میلہ نال پروگرام ہی کراواں۔ بہت اچھا پروگرام ہویا تہاݙا، اللہ دی ذات تہاݙا اے چینل کامیاب کرے۔ اس توں علاوہ انہیں یار مبارخاں تے ٹردے رہو، فائدیں تے ٹردے رہو، بہرحال کوئی ہووے صحیح ٹرݨ والا۔ جی، جی۔ تہانوں پتہ نا سیاست تاں ختم ہو ڳئی ہے۔ بالکل۔ عمران خان شاید اونجو بڑا بزی ہے، نہیں تو وہی آ ونڄے ہا۔ بالکل آوے ہا۔ بہرحال انہاں نوں کوئی دھرنے سر نہیں پٹݨ ݙیندے پئے۔ ٹھیک۔ بہت اچھا لیڈر ہے ساݙا پاکستان دا، ماشاءاللہ۔ حافظ صاحب، ماشاءاللہ یار، تیری بیٹھک بڑی دل لڳی۔ ماشاءاللہ، تیں بڑا سوہݨا کم کرایا۔ بیٹھک او اساں تقریباً اس 5 سال توں پہلے پہلے تیار کرا گھدی ہئی۔ ہݨ پٹݨ دے چکر اچ۔ اچھا، پٹݨ دے چکر۔ اے کیوں؟ پٹݨ دے چکر کیوں ہو؟ او تھوڑے اتنے ضرورتاں زیادہ ودھ ڳئین، تینوں پتہ ہے مہنگائی ہے۔ اچھا۔ بہرحال بندے تے اعتراض کر ویندے نے عمران خان دا، عمران خان دی وجہ توں نہیں۔ اے اتوں ملاں شلاں تے گوگل نیشن ہے تے کھاداں تے ساریاں۔ ویسے محسوس نہ کرے تے عمران خان اس واری تروپا دا زمینداراں نال بڑا چنڳا چھکی کھلا ہے۔ کھاد شاد مہانگی ہے، بہرحال عمران خان انشاءاللہ کنٹرول کریسی یار۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تقریباً 200 تے ونڄ کے بریک لیسی۔ پر حافظ یار، سارے نال سارے دلی خوشی ہوئی یار تیری، ماشاءاللہ اللہ تعالیٰ تھانوں گݙی ݙتی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ݙوجھی ملک صاحب، اڄ ساں تیری بیٹھک وچ اڄ آیا تے بڑا دل خوش ہویا یقین کر۔ ماشاءاللہ۔ یار معذرت کرساں کہ ساݙے کول ہݨ نہ کوئی چاہ ہے نہ کوئی شے، اساں تہاݙے تحفے طور تے ٻلا ݙے چھوڑساں، مبارک۔ جاوید صاحب، اے اس تساں نہ پی کھڑنا ہے۔ اے تو حوصلہ۔ نہیں، ٻلا ٹھیک بیٹھا ہے۔ ٻلا شیر ہے، بہرحال اساں تہاݙے گفٹ ݙیوݨا ہے۔ بالکل۔ حافظ صاحب، جے تلے اے پتہ کوئی نہیں نا، میں ٻلا ہی۔ اے دا منہ پر آئے نا۔ کوئی ہور سݨا نویں تازی۔ ہور اللہ دے کرم ہن، بڑی خوشی ہوئی ہے۔ تے اے اساں ہر بھراواں، اساں جتھے جتھے ساݙی آواز ویندی پئی ہے، جاوید اقبال دا اے چینل لائک کرو۔ اور اس توں علاوہ انہاں دی بہت بڑی مہربانی جیڑھے اتنیاں خوشیاں غمیاں تے لوکاں دیاں تے پہنچدے ودن۔ تے بہت اچھی ہے تہاݙے ہاسے، تے ہاسیاں دی گونج اچ اساں اے اپیل کرساں، جتھے جتھے ساݙی آواز ویندی پئی ہے، جاوید اقبال دے چینل نوں لائک کرو، لائک کرو۔ پاکستان زندہ باد۔